If I lay down and I play dead and I stay dead, maybe you'll get sick of being the monster out of my head, under my bed. Think you're something out of my nightmares, standing right there. But if I lay down and I play dead and I stay dead, then will you get bored of killing me? Silhouettes of you are like a taunt. Never really know just what you want. With you I don't ever feel calm. I can feel the sweat inside my palms. Play with me like cats and a string. You don't understand the pain it brings. You don't ever wanna give me wings. You don't ever wanna set me free. You know I'm addicted to you, and it's twisted, you've been gifted with the evil voodoo. Got me coming back for more, even when I've been screwed. منهنجو نالو آهي مرشد، توهان ڏسي رهيا آهيو فن وٿ يوٽيوب چينل۔ اڄ اسپيشل وڊيو آهي، ڇو ته منهنجي اڄ پهريون ڏينهن آهي يونيورسٽيءَ سيڪنڊ سيمسٽر جو۔ هي منهنجي faculty of management science department. ان ۾ اندر الاهي ڊپارٽمينٽ آهن، جيئن ته business, BBA, commerce, banking finance, public administration, economics, سڀ جيڪي به آهن ڊپارٽمينٽس ان بلڊنگ ۾ آهن۔ جيڪا پويان منهنجي بلڊنگ آهي، اها منهنجي ڊپارٽمينٽ ان ۾ ئي آهي۔ بينڪنگ فائنانس ڪامرس ڊپارٽمينٽ ۾ مان پڙهندو آهيان، ۽ اڄ اسپيشل وڊيو ان ڪري آهي ته يونيورسٽيءَ جو پهريون ڏينهن آهي۔ تقريبن جون ۾ موڪل ٿي، جون، جولاءِ، اهو آگسٽ، سيپٽمبر، اڌ گذري ويو آهي، سو معنيٰ 4 مهينا لڳ ڀڳ موڪل۔ هي شڪر آهي جو شهر ويندا هئاسين جو يونيورسٽي ياد رهي آهي ۽ سامهون نظر ايندي، نه ته وسري وڃي ها ته يونيورسٽيءَ جو به شاگرد آهيان، مان يونيورسٽي پڙهندو آهيان۔ باقي اڳي هلون ٿا، توهان کي مان ڪلاسز ڏيکاريان ٿو۔ هن مهل مون کي خبر نه آهي ته سيڪنڊ سيمسٽر جو منهنجو ڪهڙو ڪلاس آهي۔ ڏسون، دوستن سان ملون۔ دوست اڃا تائين آيا نه آهن، ڇو ته مان سڀ کان پهريان پڄي ويو آهيان۔ ڇو ته سڀ کان پهريون ان ڪري پڳيو آهيان، ڇو ته هيءَ گاڏي اندر نه اچڻ ڏيندي آهي، اچڻ نه ڏيندا آهن، ته جيڪو پهريون ايندو آهي ان کي اندر اچڻ ڏيندا آهن ڊپارٽمينٽ ۾۔ هيءَ منهنجي اندر الاهي ڊپارٽمينٽ آهن، پوءِ ملون ٿا اڳي هلي۔ Deluded, my heart's been wounded. Silhouettes of you are like a taunt. Never really know just what you want. دير سان مان سندي ڪلاس ۾ پڄي ويو آهيان۔ هي ڏسو، پکا هلائي ويا آهن ۽ اڃا تائين صاف نه ڪيون، سو پڄي آيا آهيون۔ ۽ هي سائين اسان جو بورڊ، جتي سر پروفيسر پڙهائيندا آهن اسان کي، ۽ هتي اسان ويهي پڙهندا آهيون۔ سو اڄ مان ان ڪري هڪڙو پهريون ڏينهن آهي، ان ڪري مان هڪڙو رجسٽر کڻي آيم ۽ هڪ ئي پين کڻي آيم، 1 1، صحيح آهي، ائين ئي ڪم هلندو۔ باقي انشا الله اڳي پڙهائي وڌندي وئي ته انشا الله بڪ به ملندا، لائبريري مان بڪ وٺڻا پوندا، ۽ بيگ ته ضرور لازمي بيگ وٺڻو آهي۔ بيگ ڇو ته پهريون مون کي بيگ هيو جيڪو خراب ٿي ويو، سو هاڻي نئون بيگ وٺڻو آهي ۽ لازمي بيگ وٺڻو آهي۔ ۽ ملون ٿا اڳي۔ ويو چيڪ ڪيو، ويو چيڪ ڪيو اسان جي ڊپارٽمينٽ جو۔ اڳيان فيڪلٽي آف مئنيجمينٽ ڊپارٽمينٽ آهي، اينڊ توهان کي مان هونئن ئي شاگرد به نه آهن آيا، ته مان توهان کي ڊپارٽمينٽس ڪجهه ڏيکاريان ٿو۔ چلو هلون ٿا۔ هي اٿو ڊپارٽمينٽ آف پبلڪ ايڊمنسٽريشن۔ هي سڀ ڪلاسز اٿن، هي وري اندر آفيس اٿن۔ سو مان هيڏي پوئتي نڪري آيم، فرسٽ سيمسٽر گذري ويو آهي، ايڏو پوئتي مان نه ويو آهيان، پر هن وڊيو جي ڪري پوئتي ويو آهيان۔ ڏسو، رڳو ساوڪ ئي پوکيل آهي، رڳو ساوڪ۔ اسان جي يونيورسٽي سڄي گرين آهي، ساوڪ پوکيل۔ سو اڳي ملون ٿا ٻي ڊپارٽمينٽ ۾، اڪنامڪس ڊپارٽمينٽ ڏيکاريانو ٿو توهان کي۔ هي اٿو اڪنامڪس ڊپارٽمينٽ، جنهن جون آفيسز هي آهن ۽ هيڏي اندر ڪلاسز اٿن۔ سائين کي چوان، مان ان جي ٻاهر بيٺو آهيان۔ هي سڀ ڊپارٽمينٽس آهن، سڀ جيڪي توهان ڏيکاريان ٿو، ۽ هي سامهون BBA جي ڊپارٽمينٽ آهي، اها به توهان کي مان ڏيکاريان ٿو، بزنس جي ڊپارٽمينٽ۔ ۽ توهان هي چوڌاري ويو چيڪ ڪيو، چوڌاري ويو، ويو زبردست ويو آهي۔ اسان جي يونيورسٽي ۾ مزو آهي، پر ڪڏهن ڪڏهن وري بور به ٿي ويندا آهيون، خاص ڪري جڏهن گرميون وڌيڪ هونديون آهن يا ڪلاسز نه هلندا آهن ته تنگ ٿيندا آهيون۔ باقي توهان جي يونيورسٽي زبردست آهي، لطيف يونيورسٽي شاهه عبدل لطيف۔ اڳي هلو ته ٻيون ڪوئي ڊپارٽمينٽ ڏيکاريان ٿو توهان کي۔ هي سائين بزنس ڊپارٽمينٽ، جيڪا سدائين سج ۾ هوندي آهي، روشنيءَ ۾، ڇو ته بزنس ڊپارٽمينٽ آهي، ان ڪري هميشه روشنيءَ ۾۔ يا اسان وري جيڪي آهيون بينڪنگ فائنانس وارا انشاء الله اسان به بزنس ئي ليول ۾ آهيون، بزنس ڊپارٽمينٽ ۾ آهيون، پر انشاء الله ڀلي پڙهائي ڪنداسي، الله ڪندو ڪامياب ٿي وينداسي. لڳي نٿو پر انشاء الله الله ڪندو ڪامياب ٿي وينداسي. پوء خبر پئي ته اهو منهنجو ڪلاس ناهي. وري هيٺ آيم ته ٻئي ڪلاس ۾ آيم ته جيڪو هيو سيڪنڊ سيمسٽر جو، پوئين سيمسٽر ۾ خبر پئي ته سيڪنڊ سيمسٽر هي آ، ان ۾ آيم ته وري پوء پڇا ڪرايم ته خبر پئي ته اهو اڃا ڪلاس ڊسائيڊ نه ٿيا آهن. سو اڄ هن وڊيو ولاگ ۾ ٿوريون يونيورسٽيء جون ڊپارٽمينٽ ڏيکاريون آهن، ڇو ته روز هاڻي انشاء الله ولاگ ٺاهيندم يونيورسٽيء جو ۽ ٿوريون ٿوريون ڊپارٽمينٽ ڏيکاريندم، انشاء الله ڪجهه ڪجهه ڊپارٽمينٽ ڏيکاريندم. ۽ پوء انشاء الله ولاگ پسند ٿو اچي ته لائڪ ڪجو، شيئر ڪجو ۽ سبسڪرائب ڪجو. ۽ مون کي خبر پئي ته هتي ڪينٽين، ڪينجهر ڪينٽين آهي هڪڙي اسان جي شاهه عبداللطيف ۾، اتي منهنجي مائٽن اها وتي آهي. سو انشاء الله ڪلاسز ڪي بعد ان ڪلاسز کان پوء ان ڏي وينداسي، چانهه وغيره پيئنداسي. اتي چانهه پيئندو ته ناهيان پر ٻيو ڪجهه کائينداسي، سموسا وغيره، پوء ڏسو ٿا. Think you're something out of my nightmares, standing right there. But if I lay down and I play dead and I stay dead, then will you policies to control the ups and downs in the economy. Never really know just what you want. With you I don't ever feel calm. I can feel the sweat inside my palm. Finally class ٿي ويو هڪڙو، ماشاءالله ڀلو ڪلاس هليو ۽ وڻيو به. سر اختيار فرسٽ سيمسٽر ۾ به پڙهايو هئائين مائڪرو اڪنامڪس، هاڻي وري ميڪرو اڪنامڪس، زبردست پڙهائي ٿي هلي، مزو به آيو. وچ ۾ پاڻي پيئڻ ويم، اهو پاڻي پي آيم، وري هاڻي ٻاهر نڪتاسي. هاڻي هڪڙو ڪلاس فائنل ٿي ويو، وري ٻيو ڪلاس اسٽارٽ ٿيندو، وري پوء ملون ٿا. Thank you. Pierce my heart straight through. I got issues in my head. Like you in my bed, but you keep me on red. Oh, everything is like a test. I better not text or I'll come off desperate. But if I lay down and I play dead and I finally ٻه ڪلاس فائنل ٿي ويا، ٽيون ڪلاس نه هيو ميڊم جو، ميڊم آئي ئي ناهي. سو وري پوء وياسي ايڊمنسٽريشن هال، وري آئي فائنلي اسانجو خير سان I D card اچي ويو جيڪو ورتوسي، I D card وٺي. سو هاڻي وري انڊيا آيا آهيون. پهريون بائيڪ منهنجي هڪڙي بيٺي، هاڻي ڏسو ڪيڏيون گاڏيون اچي ويون آهن. سو هاڻي وري هلون ٿا، ڏسون ڪينٽين هلون ٿا، ڪينٽين مائٽن وتي آ، سو انهن سان ملون، اگر ملڻ ٿيو ته ڏيکاريانو ٿو وڊيو، نه ته پوء آخري اتي ٽاٽا باء باء ڪيون ٿا. Thank you. اسان ڪينٽين تي پڄي وياسي، هي آ ڪينٽين، توهان ڏسي سگهو ٿا، ڪينجهر ڪينٽين ارشاد وارن ڪئي آ. سامهون ڀاء ارشاد اسان جي ڄاڃي ٻوڙا جو فيمس ڳائڻو. ڀاء ارشاد توهان کي خبر نه هوندي ته اسان جي ڄاڃي ٻوڙا جو ڳائڻو به اٿو معنيٰ سنگر. سو هاڻي سموسو گهرايو، سموسو اچي، سموسو کائي سڌو گهر، پوء ملون ٿا. ان صبر کان پوء وري ٻيو، پر سموسي جي ماشاءالله سائيز ڏسو، حق جا پئسا ٿا وٺن سائين ڪينجهر وارا، حق جا پئسا. سو هاڻي فائنل سموسو کائي پوء انشاءالله مان نڪرندس هتان يونيورسٽيء مان ۽ هن مهل ئي بس ٽاٽا باء باء ٿا ڪيون، خدا حافظ. اگر بلاگ پسند آيا ته لائڪ ڪجو، شيئر ڪجو ۽ سبسڪرائب ڪجو. Thank you very much. Play with me like cats and a string. You don't understand the pain.